جہاد ءِ مقصد۔ عن ابن عمر رضی اللہ عنہما ان رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال، واجہ ابن عمر رضی اللہ عنہما گوشیت، واجہ رسول صلی اللہ علیہ وسلم گوشتگ، امرت ان اقاتل الناس حتی یشهدوا ان لا الہ الا اللہ وان محمدا رسول اللہ۔ منا اے حکم بتگ کہ من جہاد بکناں گوں کافراں داں کہ آ اے کلمہ ءِ شاہدی ءَ بدینت کہ اللہ ءَ ابید کس عبادت ءِ حقدار نہ انت و ایوکا اللہ ءِ عبادت ءَ بکننت و محمد صلی اللہ علیہ وسلم اللہ ءِ رسول انت، و یقیموا الصلاة و نماز بواننت، و یؤتوا الزکاة و زکات بدینت، فاذا فعلوا ذلك عصموا مني دماءهم واموالهم الا بحق الاسلام وحسابهم علی اللہ تعالی۔ اگاں اے گپش منتنت، بزاں آیاں چہ من وتی جان و مال رکینتنت اسلام ءِ حداں ابید، آیانی حساب و کتاب اللہ ءِ سرا انت۔ بخاری و مسلم۔